بنص الشارع ممكن يصيح روح مو انت الكذا وكذا وكذا. ليش اعطي هيجي؟ ليش اعطي هيجي مجال؟ اقول لكم فد معلومة ارجوكم هاي ركزوا عليها. اكو بعض الاخوة تشوف عادي يذكر عيوب نفسه، عود على اساس ما ادري هاي شو تسميها. حتى بعض الناس اشوفهم يعني المفروض عنده ادراك، والله انا كنت بشبابي اسوي هاي اسوي ذيك، ما يجوز والله، ما مسموح له. مو بس ان يهتك غيره، يهتك نفسه ما مسموح. سمعتنا ايها الاحبة والله، وانا على منبر الزهراء، سمعتنا امانه من الله عندنا، ما مسموح لك ولا مسموح. حتى لو عندي اخطاء، حتى لو عندي تصرفات غلط، ما مسموح لي والله انا بشبابي كنت اسوي هيك وديت هيك وحطيت هيك، لا، الا بحاله واحدة. نعم انا اسولف الواحد حتى يوجهني اصلح مواقفي. بشر اخطا، يصير خطا عندي. ليش انا اشوه صورتي يم هذا وذاك ويباوعوني بعين الزغيره؟ ليش باكر نعوذ بالله ممكن الشيطان يحرك لحظة ضعف من يصير ويا عندي سوء تفاهم بنص الشارع، ممكن يصيح روح مو انت الكذا وكذا وكذا. ليش اعطي هيجي؟ ليش اعطي هيجي مجال؟ اخوان سمعتنا امانه عندنا، سمعه الاخرين امانه عندنا.